بسم الله الرحمن الرحيم اللہ تعالی جي نالي سان شروع كريا تو جيڪو نهايت مهربان باجارو آهي والنازعات غرقا والناشطات نشطا والسابحات سبحا فالسابقات سبقا قسم آهي انن فرشتن جو جيڪي سختي سان کافرن جا ساہ کڈن تھا قسم آهي انن فرشتن جو جيڪي نرمي سان مومنن جا ساہ کڈن تھا قسم آهي انن فرشتن جو جيڪي تيزي سان لہن تھا پوءِ قسم آهي انن فرشتن جو جيڪي مومنن جا روح جنت ۾ پهچائن ٿا فالمدبرات امرا يوم ترجف الراجفة تتبعها الرادفة پوءِ قسم آهي انن فرشتن جو جيڪي حڪم مطابق انتظام هلائن ٿا ان ڏينهن پهرين پھوڪ پھوڪي ويندي ان کان پوئين ٻي پھوڪ پھوڪي ويندي قلوب يومئذ واجفة أبصارها خاشعة ان ڏينهن دليون ڏڪندڙ هونديون اکيون هيٺ جهڪيل هونديون يقولون أئنا لمردودون في الحافرة اهي کافر چوندا ڇا بيشڪ اسين پهرين حالت ۾ موٽايا وينداسين أئذا كنا عظاما نخرة ڇا جنهن وقت اسين دريل حدا هونداسين قالوا تلك اذا كرة خاسرة چوندا ان وقت هو موٽڻ سان لاءِ نقصان ڏي آهي فإنما هي زجرة واحدة پوءِ ان لاءِ فقط هڪ حقل ٿيندي فإذا هم بالساهرة پوءِ هي ان وقت کليل ميدان ۾ زندہ ٿي پهچندا هل أتاك حديث موسى ڇا توهان وٽ موسى جي ڳالهه پهتي إذ ناداه ربه بالواد المقدس طوى جي وقت ان کي سند رب طور سينا جي مقدس وادي ۾ پڪاريو اذهب الى فرعون انه طغى تتو فرعون نا وڃ بيشڪ هيو كفر ۽ فساد ۾ حد کان وڌي ويو فقل هل لك الى ان تزكى واهديك الى ربك فتخشى پوءِ تون ان کي چئو ته ڇا تون پاڪ ۽ صاف ٿيڻ گهرين ٿو ۽ آئون توکي تنهنجي رب ڏانهن رستو ڏيکاريان ٿو پوءِ تون ان جي عذاب کان خوف ڪر فأراه الآية الكبرى فكذب وعصى ثم أدبر يسعى پوءِ موسى ان کي هڪ وڏي نشاني ڏيکاري پوءِ فرعون تقذيب ڪئي ۽ ان نافرماني ڪئي ان کان پوءِ پٺ ڏئي مخالفت ڪئي فحشر فنادى فقال انا ربكم الاعلى پوءِ جادوگرن کي گڏ ڪري پوءِ ندا ڪيائين پوءِ چيائين آئون توهان جو مٿانهون رب آهيان فاخذه الله نكال الاخرة والاولى پوءِ الله تعالى ان کي دنيا ۽ آخرت جي عذاب ۾ گرفتار ڪيو ان في ذلك لعبرة لمن يخشى بيشڪ انهي ۾ يقينا ان ماڻهو لاءِ عبرت آهي جيڪو خوف ڪري ٿو أأنتم أشد خلقا أم السماء بناها رفع سمكها فسواها وأغطش ليلها وأخرج ضحاها ڇا توهان تخليق ڪرڻ ۾ وڌيڪ سخت آهيو يا آسمان الله تعالى ان کي بنايو ان جي ڇت کي بلند ڪيائين پوءِ ان کي ہموار کيائين ۽ ان آسمان جي رات اونداهي واري کيائين ۽ ان جي روشني کي چمڪائين والارض بعد ذلك دحاها اخرج منها ماءها ومرعاها ۽ زمين کي ان کان پوءِ وچھايو انهي مان ان جو پاڻي ۽ مال جو چارو پيدا ڪيائين والجبال ارساها متاعا لكم ولانعامكم ۽ ان جي جبلن کي مضبوط بنايو انن ۾ توهان لاءِ ۽ توهان جي چوپائن لاءِ نفو آهي فإذا جاءت الطامة الكبرى پوءِ جڏهن وڏي مصيبت يعني ٻي پھوڪ ايندي يوم يتذكر الانسان ما سعى ان ڏينهن انسان پنهنجي ڪيل عمل کي ياد ڪندو وبرزت الجحيم لمن يرى ۽ هر ڏسندڙ لاءِ جهنم ظاهر ڪئي ويندي فأما
أما من طغى وآثر الحياة الدنيا فإن الجحيم هي المأوى پوجے کو مانو حد کھا ودیو اے دنیا جی زندگی کے آخرت تے ترجیح دینائیں وہ بے شک یا جہنمی ان جی رہائش آئے وأما من خاف مقام ربه ونهى النفس عن الهوى فإن الجنة هي المأوى اي پر وہ مانو جے کو پنجے رب جے دربار میں بیان کھان رنو اے پنجے نفس کے برن کمن کھان روکیو وہ بے شک يا جنتي فنز رياش تندي يسألونك عن الساعة أيان موساها رسول يا ربي هي توان خان قيامت بابت سوال کن تھا تو يا كده انتظار میں آئے فيما أنت من ذكراها توان کے انہ جے ذكر ما كده فائدو إلى ربك منتهاها توان جے رب تائیں انہ جے انتہا آئے إنما أنت منذر من يخشاها تمات انك دجاري جل آيو جيكو انك عذاب خان تجيتو كأنهم يوم يرونها لم يلبثوا إلا عشية أو ضحاها گویا بے شک یہ ان دین کے رسلا چوندا نہ رہیا سی اسی دنیا میں مگر ایک شام یا ایک صبح